دوستو السلام علیکم ورحمۃ اللہ. بندہ ناچیر تعلیمی مسائل دے اندر اپنی مصروفیات بدھا رہا ہے، جس کی بنا دے اگے کوئی جلسے نہیں ہون گے. جلسے سارے ملتوی نے، تمام دوست احباب اس اعلان نو دوسرے ساتھیوں تک پہنچا دینا جڑے سن رہے ہیں. 12 اکتوبر بروز جمعرات اج بندہ ناچیر اعلان کر رہا ہے، فضل احمد چشتی سندر لاہور.